جئي جهوليلال منهنجي چينل سنڌ سماج تي توهان سڀن جو سواگت آهي پنهنجي مٺڙي ٻولي سنڌي ۾ مان توهان سان گڏ شيئر ڪندي آهيان ڪجهه سنڌي ڪٿائون سنڌي ڀڄن داديء جا گهريلو نسخا. مهينو هلي رهيو آهي سانوڻ جو. سانوڻ جي مهيني ۾ اسان سنڌين جا ڏاڍا سارا وار تيوهار ايندا آهن جنهن ۾ ڪي گوگڙو، ننڍي ستائين، وڏي ستائين ۽ ڪرشن جنماشٽمي ۽ ان کان پوء اسان سهاڳن استرين جو هڪ مها ورت جنهن جو نالو ڪي ڪجلي تيج آهي جنهن کي ڪي اسان سنڌي ۾ ٽيجڙي چوندا آهيون اهو به ايندو آهي. اهي سڀ سنڌي ڪٿائون توهان کي منهنجي سنڌي چينل سنڌ سماج جنهن ۾ ڪي بريڪيٽ ۾ توهان کي تيجواني وجهڻو آهي ان ۾ توهان کي ملي وينديون. ۽ انهن جي پوڄا وڌي ڪيئن ڪبي آهي، سنڌيء ۾ ڪٿائون ڪيئن ٿينديون آهن، اهو سڀ مان توهان سان گڏ پهرين شيئر ڪر چڪي آهيان. ساتم يا گوگڙي تي چلهه ڪيئن ٺاهربي آهي ۽ چلهه ٺاهرڻ مهل ڇا چئبو آهي اهو به مان توهان سان گڏ شيئر ڪري چڪي آهيان. اڄ اسان هن تٿين جي باري ۾ اسان جي مهان پنڊت جي مخاربند مان ٻڌنداسين. انهن جو ٺهيل هي ويڊيو آهي جيڪو ڪي مان توهان سان گڏ شيئر ٿي ڪيان. ته هلو ته هلي اسان اسان جي مهان پنڊتن جو ويڊيو ٿا ڏسون ته اهي هن تٿين جي باري ۾ ڇا ٿا چون. نمشڪار دوستو آج مين 2024 ڪي شراوڻ ماس ڪي ڪڇ خاص تٿيون ڪا وياکيان ڪرني آيا هون ان دنون ڪو بتاني آيا هون ڪي ڪس دن ڪون سا تيج ڪس دن ڪون سا تيوهار منايا جائي گا ان تٿيون مين ابھي جو ڀي تٿيان آ رهي هي تيوهار آ رهي اس مين ايڪ تٿي ايسي هي جس ڪا ڪي ڪڇ ڪنفيوزن هي 21 ڪي هوگي ڪي 22 ڪي هوگي پر اس سي پهلي جو تيج تيوهار آ رهي ان ڪي باري مين آپ ڪو وياکيان ڪر ڪي بتا دون مين. سب سي پهلي ناگ پنچمي جسي سنڌي مين گوگڙو ڀي بولا جاتا هي ناگ پنچمي ڪا تٿي آ رهي هي 9 اگست 2024 دن شڪروار ڇوٽي ساتم جسي سنڌي مين ننڍي سطح ڀي بولا جاتا هي، ڇوٽي ساتم 11 اگست 2024 دن رويوار، رڪشا بندن ڀائي بهنو ڪا رڪشا ڪا سوتر بانڌي ڪا جو دوس هي وو آ رها هي 19 اگست 2024 دن سوموار، شيتلاشٽمي، شيتلاشٽمي ڪي جو تٿي آ رهي هي وو آ رهي هي. 25 اگست 2024 دن رويوار اس ڪي نيڪسٽ ڊي هي هماري شري ڪرشن ڀڳوان ڪا جنموتسو يعني جنماشٽمي وو آ رهي هي 26 اگست 2024 دن سوموار اب اسي بيچ مين 19 19 اگست اور 26 اگست ڪي بيچ مين ايڪ تيوهار اور ڀي آتا هي اسي ڪا ڪنفيوزن دور ڪرني ڪي ليي مين آج آيا هون آج يي ويڊيو بنا رها هون 19 اگست سي ليڪر ڪي 26 اگست ڪي بيچ مين ايڪ تيوهار اور آتا هي جو ڪي آتا هي بهوئون ڪا پتنيون ڪا استريون ڪا جو ڪي اپني پتي ڪي لمبي عمر ڪي ڪامنا ڪرني ڪي ليي ورت رکتي هين وو ورت ڪا تٿي جو جسي هم لوگ تيج ماتا يا تيجڙي ڪي نام سي ڀي جانتي هين تو تيج ماتا ڪي جو تٿي هي اس مين اس ورش ڪنفيوزن آ رها هي وو ڪنفيوزن يي آ رها هي ڪئي پنچانگ جو بتا رهي هي 21 اگست ڪو تيج ماتا ڪئي پنچانگ بتا رهي هين 22 اگست ڪو تيج ماتا ڪي ڪٿا هوگي تو آخر يي ورت ڪب ڇوڙا جائي گا تو يي ورت ڇوڙا جائي گا 21 اگست 2024 دن گروار ڪو ڪيونڪه ڪئي ورت ايسي هوتي هين جو ڪي چندر ديو ڪو يعني چندرما ڪو ارگ the ڪر ڪي هي پورن هوتي هين جيسي ڪي ڪروا چوٿ، تيج ماتا ڪا ورت اور گڻيش چوٿ يي ورت ايسي هوتي هين جو چندرما ڪو ارگ the ڪر ڪي هي پورن هوتي هين نه ڪي سوريه ديو ڪو ديک ڪر. تو تيج ماتا ڪا جو پرو منايا جائي گا 21 اگست 2024 دن گروار ڪو 21 اگست ڪو صبح آٺ بج ڪر 32 منٽ پر تيج يعني ترتيا تٿي لاڳو هو رهي هي تو سوريودي سي ليڪر ڪي چندرما ڪي اگني تڪ جو تٿي رهي گي وو ترتيا تٿي رهي گي تو 21 اگست ڪو هي. तीज माता का यानी तीजरी का पर्व मनाया जाएगा। जितना हो सके इस जानकारी को आप आगे भेजिए, क्योंकि इस वर्ष तीज माता के व्रत में जो कंफ्यूजन था वो मैंने शास्त्रोक्त जो हम लोग पंचांग देखते हैं उसी की गणना के अनुसार मैंने आपको व्याख्यान करके बता दिया। وري ملنداسين هڪڙي نئين سنڌي ويڊيو سان گڏ تيستائين منهنجي سڀن سنڌي ڀائرن ڀينرن کي جئي جهوليلال ۽ هن ويڊيو کي اڳيان پنهنجي سنڌين ڀائرن ڀينرن ۽ سنڌين گروپن ۾ شيئر ضرور ڪندؤ.